اسلام عليڪم دوستو مان مجتبيٰ تونيو حاضر آهيان موٽيويشنل اسپيڪر توهان لاء اڄ مان هڪڙي بهترين شي آندي آهي بلڪل هڪڙو جيڪو لائيو ايڪسپريمينٽ اسان ڪرڻ وارا آهيون توهان جي سامهون اڄڪلهه جيڪي اسان جا سنڌي نوجوان آهن ڪم کان ڀڄن ٿا ۽ ڪوشش ٿا ڪن اسان ڪم نه ڪيون واندا ويٺا هجون انهن کي مان لائيو پريڪٽيڪل ڪري ڏيکاريندس ته اگر توهان نيستي آهيو ڪم چور آهيو ته توهان ڪيئن موٽيويٽ ٿي سگهو ٿا ڪيئن ڪم ڪري سگهو ٿا ان لاء ان سلسلي ۾ مان لائيو هڪڙو نيستي جيڪو آهي ان کي مان گهرايو آهي ۽ مون سان گڏ مسٽر نيستي موجود آهي ته مسٽر نيستي توهان ٻڌايو ته توهان ڪيئن فيل ڪري رهيا آهيو؟ ها ڀائو سٺو آ ڀلو فيل ٿا ڪيون. اڇا نه توهان مطلب ڪڏهن معنيٰ توهان جي اندر ڪا جستجو نٿي اچي ڪجهه ڪرڻ جي؟ ڪنداسي ڀائو ڪڏهن نه ڪڏهن ته ڪنداسي. ڪڏهن نه ڪڏهن ڪنداسين مطلب توهان جي اندر ڪجهه نه ڪجهه ته آهي مون کي لڳي ٿو ناظرين توهان ڏسو هن ۾ ڪجهه نه ڪجهه آهي معنيٰ ڪڏهن نه ڪڏهن ڪنداسين معنيٰ اها اميد آهي معنيٰ ڏيئو هوندو آهي نه آخري جيڪو ائين ٻرندو آهي اچانڪ معنيٰ اهو مون کي اميد نظر آئي آهي بلڪل هاڻي ته پوء انشاء الله توهان ڪڏهن کان پلاننگ ڪئي آهي ڪجهه ڪرڻ جي؟ ڪڏهن نه ڪڏهن ڪنداسين مڙئي لڳا پيا آهيون. بلڪل اها ئي شي اهو ئي اهو ئي جذبو کپي ڪڏهن نه ڪڏهن ڪرڻ جو جذبو آهي ته توهان اڳتي وڌي سگهو ٿا اڳتي ترقي ڪري سگهو ٿا بلڪل اڇا ته پوء اهو جيڪو آهي سو توهان ڇا پلاننگ ڪئي آهي مطلب توهان ڪهڙي ڪهڙي سلسلي ۾ توهان اڳتي وڌڻ ٿا چاهيو مطلب توهان نوڪري ڪندؤ ڪاروبار ڪندؤ ڇا ڪندؤ؟ بس مڙئي ڪجهه نه ڪجهه ته ڪنداسي بس مڙئي في الحال. اڇا مطلب توهان ڪڏهن نه ڪڏهن ڪجهه ڪندؤ. توهان جيئن هن مهل ويٺا آهيو ائين هٿ تي هٿ رکي ويهندؤ ته اڳتي هلي قسمت توهان جي ٽنگ تي ٽنگ چاڙهي ويهي رهندي ته بهتر اهو آهي ته توهان ڪجهه ڪيو ها. ها ڀائو بهتر ته اهو ئي آهي بس مڙئي ڪجهه نه ڪجهه ته ڪرڻو پوندو ڪنداسي. نه اهو ته توهان ڪندؤ ليڪن پهريون توهان هٿ توهان هٿ ته ڀري پيو نه سائين. بس مڙئي پوء ويٺا سوچون ٿا ته ڇا ڪيون ڇا ڪيون. نه مطلب سوچڻ سان ڏسو سوچڻ سان ڪجهه نه ٿيندو آهي ڪجهه ڪرڻو به پوندو آهي ڏسو قائد اعظم چئي ويو آهي ته ڪم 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 مطلب ٽي دفعا ڪم چيو اٿئي ته هاڻي توهان ڪم ته چئو ڪجهه ته ڪم ڪيو نه سر. ها صحيح چيو آ ان به بابا بلڪل صحيح آ اهو صحيح آ تون به صحيح آ پنهنجي جاء تي. اڇا. بلڪل ڪم ته ڪرڻو آ نه باقي ائين ڪيئن جيئنداسين. نه مطلب ننڍي هوندي کان جيئن ٻار چوندا آهن مان ڊاڪٽر ٿيندس مان انجنيئر ٿيندس مان ڪاروبار ڪندس مان هيئن ڪندس توهان جي ڇا پلاننگ هئي ننڍي هوندي کان توهان ڪجهه ٿيڻ چاهيو پيا؟ ها ڀائو ٿيڻ ته گهڻو ڪجهه چاهيون ٿا پوء ٿينداسين. ٿينداسين ڪنداسين سين سين مطلب هن مهل مطلب ڪو ڏسو توهان جو اگر ڪو گول آهي نه توهان اگر گول توهان جو آهي ته ان کان پوء توهان ان تي فوڪس ڪيو گول کان موو نه ٿيو ان گول تي قائم رهو تڏهن توهان اڳتي وڌي سگهو ٿا گول ڇا آهي توهان جو؟ گول ته آهي بس مڙئي ان گول تي به پهچنداسين ڪڏهن نه ڪڏهن. ڪڏهن نه ڪڏهن پهچندا. ٺيڪ آ ٺيڪ آ مونکي اميد آهي توهان انشاء الله پهچندؤ ته توهان بيسيڪلي توهان ٻڌايو ته توهان ڪرڻ ڇا ٿا چاهيو مطلب ڪجهه ڪندؤ اڳتي هلي يا مطلب ڪندؤ؟ ڪجهه نه ڪجهه ڪندس ڪڏهن نه ڪڏهن ڪندس ضرور. اڇا ڪڏهن نه ڪڏهن ڪندؤ ڪڏهن معنيٰ اهو ڪو ٽائيم پيريڊ ڪجهه؟ بس ايندو اهو به ايندو. ته توهان مطلب ڪڏهن ماڻهو جستجو ٿيندي آهي انسان جي اندر پاڻ به همت جاڳندي آهي گهر وارا به چوندا آهن پاڙي اوڙي وارا به چوندا آهن توهان کي سڀ چون پئي ٿا توهان جو پاڙو توهان جو مٽ مائٽ سڀ چوندا با ڪم ئي نٿو ڪري سڄو نيستي ويٺو آهي سڄو ڏينهن گهر ۾ ويٺو آهي هلي ئي ڪونه ٿو پاڻي به پاڻ کڻي نٿو پيئي ته پوء پوء به توهان جيڪو آهي سو ڪجهه نٿا ڪيو. نه اهڙي به ڳالهه ناهي ڪجهه نه ڪجهه ته ڪندا آهيون مڙئي. ڪجهه نه ڪجهه ڇا ڪندا آهيو؟ بس آرام ڪيون ٿا في الحال ته پوء مڙئي اڳتي هلي ڪجهه نه ڪجهه ڪنداسين. اڳتي هلي ڪجهه نه ڪجهه ڪنداسين اڇا ته پوء اڳتي مطلب ڪيترو توهان هلندؤ اڳتي؟ جيسيتائين وياسين جيسيتائين زندگي هلي بس مڙئي ٻيو ڇا. اهو آهي ته توهان کي ڪجهه ڪرڻ کپي ها. ڪنداسي. ڪندؤ؟ ها. لڳي نٿو. لڳي نٿو مونکي توهان ڪجهه ڪندؤ. زندگيء ۾ ڪجهه نه ڪجهه ته ڪرڻو آ نه ڀائو. ها چئو ته سچ ٿا. ڪجهه نه ڪجهه ته ڪرڻو کپي. جي اهو ذمو الله جو آ ڏيندو پيو الله سائين کائينداسي پيا بابا مڙئي. ها سدا صحيح چوندا آهن ڪارو ٻڌو ڪمري سان عادت مٽائي نه مٽائي ته رنگ ته مٽائي ئي مٽائي. اسان به لڳي ٿو نيستي ٿي آهيون. ناظرين ڪوشش ڪيو اهڙن ماڻهن سان ويهو جنهن مان توهان ڪجهه پرايو. جهڙي سنگت هوندي آهي انسان اوهڙو ٿيندو آهي. ته مون کي به لڳي ٿو مون کي سنگت جو اثر ٿي ويو آهي. اميد ٿو ڪيان ته توهان کي به سنگت جو اثر جيڪو آهي سو ٿيندو پر پازيٽو يا سٺي سنگت جو اثر ٿئي ته اها سٺي ڳالهه آهي باقي هاڻي اهڙي سنگت ٿي ته پوء ڏکيو ڪم آهي ڪيئن ڀائو؟ ها سائين اهو ته آهي. پوء ڇا ڪيون هاڻي؟ بس اينڊ ڪيوس هتي ئي.